بهادر ڀوتار هاڻي ٿو باهه ڏيان. اڄ توهان جي ڏونگرين سان گڏ توهان جي عزت کي به خاڪ ۾ ملائي ڇڏيندس. اڙي ڇا ٿيو ڪالو؟ ڪالو سردار هي لڳي ٿو ته ماچيس به نقلي لڳي ويو آ. لک جي لعنت ٿئي. هتنين نقلي شين ملڪ جو ٻيڙو ٻوڙي ڇڏيو آ. اڙي ٻيا ڀي. وٺ لائيٽر. او ڀوتار سائين، بابا ڀوتار سائين، ائين ظلم نه ڪجانء بابا، اسان جي جڳن کي باهيون نه ڏجانء، تون جيئن چوندين اسان اونئين ئي ڪنداسين بابا. بابا، او ڇورا تون بس ڪر. او بابا، ڀوتار سائين، توکي بينا کپي تون ڀلي بينا وٺي وڃ، اسان تنهنجو هٿ نه روڪينداسين بابا. خبر پوي ٿي. بابا، ان ۾ اسان جو ئي فائدو آهي، توکي خبر ڪونه ٿي پوي. جيڪڏهن بينا سان ڀوتار شادي ڪري انهي گهر ۾ ڪونه ويهاريندو، اڳي پوء بينا واپس اسان وٽ موٽي ايندي. هٿ پوئين ۾ اسان جو ڪهڙو فائدو آ؟ بابا، بابا، سمجهين ڇو نٿو؟ جي ڀوتار کي بينا مان پٽ ٿيو نه ته ان جون ڄنگهون ٻانهون ڪٽي چوڪ تي ويهاري ان کي پنائينداسين. ۽ جي بينا مان ڀوتار کي ٿي.